ፈንቅል ኤሪ ሚዲያ سلام تغطاتلتي مدبات فنقل إيري ميديا كمي تمسيو نلوم قدام 17 طري بكالايت حستا مدبات قريبا لكو نمكتالكم بخبري عدم سناي مكتال كبرى تغطاتلتي باتيك قدامين ريا قداس زعبا مس انفلم اب تحتي تعوق تاو حلوة كاد زغني حفيشاو بريزدنتاو مريجا نايغواندا بعوض بريزيدنت نايتاغر يوري كاوكتام سبيني لومي كم تتزعزمه كوميشن مريجا يغواندا وقعو حبريتاتات زرق حيركبالو نزعفي شاوي بريزيدنت مريجا نايتاغر يوري كاوكتام سبيني 71.6 ميتاويت بممزغابيو عوض الرقاقيتو زركب زلو كأند مقانعون تزخونه بوبوين نتستو هابه وزيت مريجا كم زي قبولون دقفتو ناب قرناتات كامبالان كالوت كتماتات نايتاغرن بموتا تقاوموتات كايدو تاوعيتا تقريب يركبالو كساب حجي ابي غوندا حيال تاو حلوة يكايد كمزلو زتفلالي حبريتاتات كابتا هاجرنا وته يركبالو كبرى تغطاتلتي نابتي كالاينوريا قداس زعبامس نسجر بغطتا مس هاجرنا ايرتران سودانن حيل بحر ايرترا زتتحازو قينو حيل بحر ايرترا اب مايات سودان من قسقاسات يكايد كمزلو لومي مراقبيتات هاجرات عرب تبصابات حيزن الناط يركبالو بمسارة زحيزن أزوات أزلوا زينان تبصاباتن حيل بحر ايرترا نتا اب سودان اقات ايمو زركب زلو كنتات مزميزوم نمايات سودان ايرتران كيربوشو نزتفلالي حيلتات نمكل خاليو حيل بحر ايرترا كمز عينت اقداسي كوللان منقسقاسن زكايد زلو بمبالين اب تبصاباتن تغيسن زركبات زلوا حيل بحر ايرترا دحر اب سودان كمز عينت كنتات مقطامو ጸጥታ ናይት ማያት ንሙሓዝ ዝተፍላለየ ምንቅስቃሳት ከካይድ ጸኒሕናሎን እዚ ሕጂ ወጪ ዝረከብ ዘሎ ሓበሬታኻ መቐፀልታናቱ ከይኒ ዝረከብ መንግስቲ ኤርትራ ኣብ ማያት ቀይሕ ባሕርን ዞባ ቀርኒ ኣፍሪካን ንዝፍጠሩ ሽግራት መሪሕ ብምዃን መፍትሒታቱ ኣብ ምቕላስን ነዚ ዞባ ኣብ ምርጋን ልዑል ግደንተራን እናተፃወተዩ ዝረከብ ዘሎ ብፍላይ ንህዝብን መንግስትን ሱዳን ዝገብረሎም ዘሎ ሓገዛት መወዳድርቲ ዝበሃል ይብሎን ሓይል ባሕሪ ኤርትራ ኣብ ጎረባብትን ሃገራት ንዝፍጠር ሽግራት ኣብ ምርጋውን ከምዚ ዓይነት ግደ ይጫወታሎ ንጅግና ሓይል ባሕሪ ኤርትራ ክብርን ሙሳን ንዕይኹን ከምዚአን ዓይነት ዓበይቲ መራኸቢታት ናይ ሃገራት ዓረብ ሓይል ባሕሪ ኤርትራ ጸጥታ ማያቱ ሒሱ ክሳብ ሱዳን ዝበፅሕ መስመራት ምቁፅፃሩ ክሳብ ክንደይ ፀላውን ኣገዳስን ምዃኑን ትንታነታት ኣስፊረን ይርከባለዋ كبرى تغطاتلتي نابتال ساين ريا قداس زعبا مس نسجر بقطتا مسرعات بالتقنان كل الامحران زتت حازقينو سرعات بالتقنا اب كل الامحرا بزكيادو متقعت درون اب لعلي سراويتون ملشاتاتون اب عنوت كم زورده كاب كل الامحرا زحزن زيناتات ناتزرق يركبالو سرعات بالتقنا نتا اب زتفلالي كفالات ناي كل الامحرا አጋጥ ኢሞ ዘርከብ ዘሎ ዓብ ስዕረትን ውርደትን ምጽዋሮስ ለሳነዩ ከምዚ ዓይነት ዕውርን ዕቡድን ዝኾነ መጥቃዕታ ድሮን ብምክያድ ኣብ ልዕሊ ሰራዊቱን ምልሻታቱን ኣዝዩ ዝሐዝን መጥቃዕታት ፈጺሙ ዝርከብ ዘሎ በዚ ተኻይዱ ዝርከብ ዘሎ መጥቃዕታት 36 ሰባት ብኡንቦ ክሞትን ከለው 16 ቃ ብከቢድ ከም ዝቆሰሉ ካብ ክልል ኣምሓራ ወግዓዊ ሓበሬታታት ወጪ ይርከባሎ እዚ ተኻይዱ ዝርከብ ዘሎ ናይ ድሮን መጥቃዕታት ملشاتاتن سراويتن ناي سرعات بالتقنا زنكساغسلو زوافرلو مخازين اطورات زنبر وتاي بدرون متقعتا تخايدو زركب زلو سرعات بالتقنا مكلقال ناي تاغرن اتز تخايد متقعتات بيغا كم زنبره يغريتا حديتو يركبالو كمز عينت اعناو زخونه متقعتا تاكايدكا يغريتا محتاجن زحزن كان مقان حليفو نتز تخايد جيغاتات كتكو زخيل هيكونن تولتي كل الامحرا مسرعات بالتقنا تسليفهم كنكساو سجنحو اتسرعات بالتقنا زكادو متقعتات بجيغا زيكونس كوني لوز فوتومو يبنوبال ابل علي سرعات بالتقنا زلون قريتان ريتوتاتن يسفرلو بزقوين بوتي سرعات بالتقنا اتن اللوان زبلن دروناتو ناب كل الامحرا اوافيرو اب كند نفانو نسراويتن مليشاتاتون بخمز عينت منقدي كعنوهم كتعزبن كلخا ساعات عربت نايزستج الا سرعات
እናተቃረበ ይኸይድ ከም ዘሎ ካብዚ ኩነታት ክትፈልጥን ክትርዳእን ኣይትሽገረን ዓበይቲ መራኸቢታት ዓለም ክሳብ ቢቢሲን አልጀዚራን ዝኣኽሉ ነዚ ዜናታት ይጭብጭብዎ ኣለዉ ስለዚ ብልጽግና ብዘይካት ኣካይድዎ ዝርከብ ዘሎ ጌጋ ምትካዕቲ ካብ ማሕበረሰብ ዓለም ዝውሕዞ ዘሎ ዝተፈላለዩ ፖለቲካዊ ጸቕጢ ነቲ ሃገር ዓበይቲ ዲፕሎማስያዊ ክሳራታት እናምጻላ ይርከብ ኣሎ ኣብ ክልል ኣምሓራ ዝካየድ ዘሎ ኩናት ስርዓት ብልጽግና ንክልተ ሰሙናት ኢሉ ዝኣተወ 2 ዓመታት ኣውፂሩ ዝኾነ ይኹን ለውጢ ከምጽእ ኣይከኣለን ብፍላይ ዝሓለፈ 3 ሰሙናት ፋኖ ጀሚርዎ ዝርከብ ዘሎ መጠነ ሰፊሕ መጥቃዕታት ሰራዊት ፌደራል መንግስቲ ኢትዮጵያ ካብ ገጠራትን ዓድታትን ከተማታትን ናይ ክልል ኣምሓራ ተጨራሪጉ ናብ ከተማ አዲስ አበባ ገጾ እናቕንዐ ዝርከብ ዘሎ እዚ ኸኣ ነቲ ስርዓት ዓቕሊ ጽበት ስለ ዝፈጠረልዩ ከምዚ ዓይነት ዓይኒ ብለይ ስኒ ብለይ ናይ ድሮን መጥቃዕታት ምክያድ ንሰራዊቱ ይዕኒን ቀቲሎን ዝርከብ ዘሎ ኣዝዩ ዘገርምን ዝሕዝን ዜና كبرات تغطاتلتي نابتال سايناي موداتا نريو أقداس زعبا مس نسجر دحر بريزيدنت أمريكا دونالد ترامب نتي أب مونغو إثيوبيان قبط سودانن تفتيرو زركب زلو مسحبات كشم قلعي مبالو منغستات ناي سودانن ناي قبطن لومي وقعو حبريتاتات بمزرقح نتي بريزيدنت أمريكا دونالد ترامبن منغست ناي تهاجرن وسيدومو زركب زلو تبوكساتات بحاقوس كمز تقبلو وقعو حبريتاتات زرقي حمير كبلو بوغن سرعات بلتقنان አዲስ አበባን ነዚ በፕሬዝዳንት አሜሪካ ዶናልድ ትራምፕ ቀሪብ ዝርከብ ዘሎ ጻውዒታት ዝኾነ ይኹን ግብረ መልሲ ተዋሃበን ዝተፍላለዩ ምስ 4 ኪሎን ስርዓት ብልጽግናን ቀርበት ዘለዎም ወገናት ይጠቕስዎን ይገልጽዎን ከም ዘለው ስርዓት ብልጽግና ነዚ ጉዳይ ዝምልከት ኣብ መንጎ መመቃል ተፈጢሩ ይርከብ ከም ዘሎ ገለገለ ሰበስልጣን ናይ ስርዓት ብልጽግናን ወተሃደራውያን ኣዘዝትን ነቲ ዶናልድ ትራምፕ ኣቕሪብዎ ዝርከብ ዘሎ ጻውዒታት ነጺጋ ኢትዮጵያ በይናው ስጉምተን ውሳነታትን ክትወስድ መርገጺ ክሕዝን ከለው ካልኻ ነቲ ፕሬዝዳንት አሜሪካ ዶናልድ ትራምፕን መንግስቲ ናይቲ ሃገርን ኣቕሪቦሞ ዝርከብ ዘሎ ጻውዒታት ዕሽሽ ምባል ንኢትዮጵያን ህዝቢ ናይቲ ሃገርን ዓበይቲ ሓደጋታት ምዕዳም ምዃኑ ናብቲ ተጸዊዒ ዝርከብ ዘሎ ማኣዲ ዘተ ኢትዮጵያ ክትምለስዮም መርገጺታት ሒዞም ዝርከብ ዘሎ ፕሬዝዳንት አሜሪካ ዶናልድ ትራምፕ በዛ ኣቕሪብዎ ዝርከብ ዘሎ ከምዚ ዓይነት ጻውዒታት ድሮ ስርዓት ብልጽግና ኣብ ክልተ ተመቃቂሉ ይርከባሉ ዓበይቲ መራኸቢታት ናይ ስርዓት ብልጽግና ፕሬዝዳንት አሜሪካ ዶናልድ ትራምፕ ኮነይሉ ግዜን ሰዓትን መሪጹ ነዚ ኣጀንዳ ከም ዘልዓሎ ኢትዮጵያ ኸ ኣብ ቅድሚያ ዓበይቲ ሓደጋታት ተገቲሩ ይርከብ ከም ዘሎ ትንታነታት ከቕርባ ንከታተልን ንዕዘብን ኣለና ዝዓበደን ዝተጸለለን ስርዓት ብልጽግና ንዝሰርሖ ግድብ ህዳሴ ከም ትሕዝ ሒዙ ካብ ግድብ ናብ ወደብ እናበለ ከካይዶ ዝቐነየን ዝኸረመን ዕብዳንን ፍኸራታትን ድሮ ኣብ ከምዚ ዓይነት ወጥሪ ሰጢም ይርከብ ኣሎ ብልጽግና ዝስዕብ ግብረ መልሱ እንታይ ክኸውን እዩ ክንከታተሎን ክንዕዘቦን ኢና ፕሬዝዳንት አሜሪካ ዶናልድ ትራምፕ ካብዚ ጸዊዕዎ ዝርከብ ዘሎ ማኣዲ ዘተ ኢትዮጵያን ዕሸል መራሒ ናይቲ ሃገርን እንተንሰሓይቡ ኣብ ልዕሊ ኢትዮጵያ ዘይምሕር ውሳነታት ክሕልፍ ድሕር ዝብል ከም ዘይኮነ ንምርድኦ ዘይሸግር ኣይኮነን ክቡራት ተኸታተልቲ ፈንቅል ኤሪ ሚድያ ንሎም ኣዳልዩ ዝነበርኩ ካልኣይ ትሕዝቶ መደባት እዚ ክትከታተልዎ ፀናሕኩም እዩ ዝመስል ነይሩ ጽባሕ ብካል መደባት ክሳብ እንራኸብ ሰላም ወሰናይ ኣብ ዘለኹሞ ብርኹም ሸደቅሬብ ፈንቅል ኤሪ ሚድያ